ڏٺو محرم ماء، سنڪو شهزادن ٿيو. ڄاڻي هيڪ الله، پاڻ وڻنديون جو ڪري. ماهه محرم جا ڏهاڙا ايندا آهن ته هر درد دل رکندڙ انسان جي دل سوڳوار ٿي ويندي آهي. دل غم حسين سان سرشار ٿي ڪري چوندي آهي ته جيڪر لطيف سرڪار جي سر ڪيڏاري کي پڙهجي. لطيف سرڪار سر ڪيڏاري ۾ ڪربلا جي واقعي جي منظر ڪشي ڪئي آهي. ائين لڳندو آهي ته ڄڻ ڀٽائي سرڪار پنهنجي اکين سان اهو منظر ڏٺو آهي ۽ پوء ئي سر ڪيڏارو سرجيو آهي. محرم موٽي آيو، آيا تان امام، مديني جا ڄام، مولا مون کي ميڙين. حضرت امام حسين عليه السلام مڪي مان اٺين ذوالحج سن 60 هجري ۾ روانا ٿيا. امام عالي مقام جو ڪوفي ڏانهن روانگي وارو منظر شاهه سائين بيان ڪندي فرمائي ٿو. چنڊ وهاڻيء چڙهيا، ملهه مدينيان ڄام، ان سين طبل باز، تبرون نيزائين شام، عليء پٽ امام، ڪندا راڙو رڪ سين. حضرت امام حسين عليه السلام جو قافلو درياء فرات جي ڪناري مناريا جي ميدان تي اچي پهتو ته گهوڙي اڳتي هلڻ کان انڪار ڪيو. پاڻ پڇيائون ته هن زمين کي ڇا چوندا آهن؟ ماڻهن ٻڌايو، ڪربلا. اهو ٻڌي حسين فرمايو، هي ڪرب و بلا جي زمين آهي، هتي قضاء الاهي کي ڳلي لڳائڻو آهي. ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، جهيڙو يزيد سامهون چنبي جوڙيائون، منهن نه موڙيائون، پسي تاء ترار جو. ڪوفين حسين سندن جانثارن جا درياء فرات تي نصب ٿيل خيما پٽرائي، درياء فرات کان ڪافي پري کوڙڻ تي مجبور ڪيو. عمر بن سعد کي ابن زياد خط لکي چيو ته حسين تي بيعت جي سختي ڪر، جيڪڏهن نه مڃين ته سندن پاڻي بند ڪر. الله اڪبر. ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين، اتي علي شاهه کي شهزادا سارين، نڪريو نهارين ڇڙ مير محمد عربي. ڏهين محرم يوم عاشور جو سج اڀريو. ان ڏينهن علي ۽ فاطمه جي باغ ۾ خزان آئي. محمد صلي الله عليه وسلم جو گلشن اجڙي ويو. امام عالي مقام سچ تان سر صدقو ڪيو. اي فاطمه جا لاڏلا. امام عالي مقام عليه السلام جي اکين جي سامهون سندن پٽن، ڀائٽن، عزيزن ۽ جان نثارن کي ڪٺو ويو. پاڻ ٽپهري جي وقت مصري قبا پهري، پنهنجي ناني محمد صلي الله عليه وسلم جي دوستار، چيلهه سان علي جي ذوالفقار ۽ ڪلهي تي حضرت حمزه واري ڍال ڍاري، ذوالجناح تي چڙهي رڻ جو رخ ڪيو. گهوڙو گهوٽ پلاڻيو، مٿس زين ڌري، علي شير پٽن کي اڀو سڏ ڪري، قضا ڪيئن ٽري، جيئن امر الاهي آيو. اي فاطمه جا لاڏلا. هڪ طرف بهادرن جون ٽوليون وڏي شوق مان جهومنديون جنگ جي ميدان تي اچي رهيون آهن ته ٻئي پاسي شهيدن جون زالون افسوس مان مٽيء جا ٻڪ پاڻ تي وسائي رهيون آهن ۽ زور زور سان ريهون ڪري رهيون آهن. هو پٽين ٿيون، پار ڪڍن ٿيون. جنگ جي ميدان ۾ روڄ راڙو آهي. جهمنديون اچن جهوليون جهونجهارن جون، پايو ٻڪ ٻوهار جا ان جون وهون واڪا ڪن، پٽين پار ڪڍن، رڻ گجيو راڙو ٿيو. اي غريب نينوا. هڪ طرف جنگ جي شدت زورن تي هئي ته ٻئي طرف پاڪ بيبيون ۽ معصوم ٻار اڃ کان بي حال آهن. مقتل جي ميدان ۾ تيغ ۽ ترار جو مقابلو جاري هو. ڪاري ڪڪر هيٺ مون جهيڙيندا ڇڏيا. ڪاڪا ڪنڊ هٿن ۾، اڙل وڇيڙا هيٺ، ٿي تني سين ڏيٺ، موٽڻ جني مهڻو. تو ڪئي الله جي اهڙي عبادت يا حسين تو ڪئي الله جي اهڙي عبادت يا حسين وحد کي وئي وڻي تنهنجي شهادت يا حسين. شاهه صاحب فرمائي ٿو ته ڪربلا ۾ قهري قيس ۽ ڪلور ڏسي پکيء کي افسوس ٿو ٿئي ۽ هو صبح سوير اڏامي قاصد بڻجي رسول پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي روضي تي اچي ڏک مان هي پيغام ٿو ڏي ته اي رسول سڳورا صلّي اللّٰه عليه وسلّم! ڪربلا جي ميدان ۾ مون رڪ جي هٿيارن جا چمڪاٽ ڏٺا آهن. تنهنجي اولاد سان ظالمن جنگ جوٽي آهي، هاڻ تون اچي انهن جو حامي ٿي. پرهه پکي آيو ڪربلا مان ڪهي، روضي پاڪ رسول جي تهيء هاڪ هنئي، ڏٺم رڪ رهي، چڙهه مير محمد عربي. ڀٽ ڌڻيء جو ڪلام ڪلياڻ کان مارويء تائين بس ڪربلا ئي ڪربلا آهي. ڀٽ جو شاهه غم حسين ۾ اکين مان نير وهائي فرمائي ٿو ته وڄائي ويراڳ ڪال ڪهي ويا ڪاپڙي، پوڄيو ويٺي پوڄيان تن ماتا منجا ماڳ، سامي سفر هليا دل کي ڏيئي داغ، وڄائي ويراڳ ڪال ڪهي ويا ڪاپڙي. ڪاپڙي هڪ نه چير، ويا ويراڳي نڪري. جنهن جو ڪو به پڙ ڪونهي، جنهن کي توهان سمجهي ڪونه سگهندؤ، جيڪو توهان جي ذهنن ۾، توهان جي صنفن ۾، توهان جي نظرن ۾ اچي ڪونه ٿو سگهي، ان کي چئبو آهي ڪاپڙي. پاڻ ماتم حسين جو لباس زيب تن ڪندي نوحا ڪونا ٿيندي فرمائين ٿا ته ڪارا ڪنديس ڪپڙا، سرتيون ڪندس سور، راز جنهين سين روح، سو ڪوهيارو ڪيچ ويو. ڪارا ڪنديس ڪپڙا، آئون کلان نه ٽلان. لڪن ۾ لطيف چئي، جانب لاء جلان، سرتيون سور سلان، جيئري جيء جلي ويو. ڀٽ ڌڻي شهداء ڪرب و بلا کي خراج پيش ڪري ٿو ۽ سندن حيات تي رشڪ ڪري ٿو. سندن شهادت تي کيس ناز آهي، ڇو جو موت سندن پاڇو به ڇهي نه ٿو سگهي. فڪر ۾ فنا ٿيا، هئڻ هاريائون، نسس گهوڙو نينهن جو، ڌريائون جهاز هاريائون، هجي وراڪا وچ جا ٻنڌڻ ٻاريائون، معافي ۽ سوريء جا ڪاغذ ڳاريائون، اڇت ويا اڪلي، ڪون پاريائون، موت ماريائون، موت نه ماريا ڪاپڙي. جڏهن شهادت جي گهڙي ويجهي اچي ٿي، تيئن سج لڙڻ جي ويل پوي ٿي. انهيء ويل لڙڻ تي شاهه صاحب فرمائي ٿو، ڪربلا ڪڪوري، دلدل رتا پير، سٽون ڏيندي شير، مٿان سج مرڪيو. لاڏلا اي فاطمه جا تو مٿي هردم سلام. تون نبي نرمل جو ڏوهٽو ۽ اسان جو تون امام. ڪربلا برپا ٿي چڪي. حرم اهل بيت اسير بڻجي چڪا. سجاد رت روئڻ شروع ڪيو ته عالمين ۾ ماتم حسين برپا ٿي ويو. زمين رني، ملڪ مصروف آه و بڪا، آسمان تا قيامت سرخ ٿي، ماتم حسين ڪندو رهندو ته سرڪار لطيف به محشر تائين پنهنجي چيل نوحن سان در فاطمه سلام عليه تي پرسو ڏيندو رهندو. روئان تان راند، کلان تان کامي هون، اکڙين ويساند، پرينء گڏجي ڪنديون. سڄي زندگي رنو آ سرڪار. روئڻ ۽ راڙو، مون نماڻي جي نظري، ڪٺل سندي قلب ۾، قرب جو ڪاڙهو، هوتن لاء هاڙهو، روئي ريجهائيندس رت سي. ڏاڙهي رت رتياس، ڏند ته موتين ڳتيا. چوڏهينء ماهه چنڊ جيئن، پڙ ۾ پيشانياس، الله نور السماوات، جلوو زمينياس، سيماهم في وجوهم من اثر السجود، منهن ۾ مڻ ڳتياس، ڪڪرا ڪربلا جا مادر ٿي مڙياس. ڦٽن تان رت ڦڻگڙا، عليء ٿي اوگهٽياس. امت تي احسان ٿي، ٿي شفاعت سندياس، مڙوئي معاف ڪياس، خالق بدلي خون جي. سرڪار شهنشاهه جي نام تان قربان وڃان. سرڪار شهنشاهه جيڪا به شاعري ڪئي آهي پنهنجي حياتيء ۾، اها ڏسي ڪري جيڪي ڏٺو سو مون، اديوني توهان ڇا ڏٺو؟ ڀٽائي جنهن نظر سان ڏٺو آهي ته پاڻ ته انهيء نظر تي نٿا پهچي سگهون. زندان شام ۾ قيد هڪ معصومه بي بي، جيڪا پنهنجي پيء جي سيني تي سمهڻ جي عادي هئي. هر شام پکين جا ولر پنهنجي گهرن ڏانهن موٽندي ڏسندي هئي ته پڇندي هئي، ڀاء سجاد، هي پکي ڪيڏانهن ٿا وڃن؟ جڏهن جواب ملندو هوس ته سڪينه، هي پنهنجي گهرن ڏانهن پيا موٽن، ته معصوم هٿ ڀاء جي گردن ۾ وجهي پڇندي هئي ته ڀاء سجاد، پاڻ ڪڏهن وطن موٽنداسين؟ پهرين رات ملير ڏي مون کي جا پيهي، اونڌاري انڌ رات ۾ ويهامي ويهي، ڏور ٿيا ڏيهي، ڪنهن ڪر پڇان خبرون. هي هنڌ ڀيڻيون هان، ساڙيان سڀ ڏيهن ريء، ڪل شين يرجي لا اصلحي، ٿي جهڄان جهانگين ڪاڻ، ڀري پنهنجي ڀاڻ، پسان ملڪ ملير جو. اڇا هوا ڪه گهڙڪيان خاني سي ڇٽ گئين. اونڌ اڙ گئي ٿي لوگون ڪي بچي ڪي بين سي اب تو يزيد رات ڪو سوئي گا چين سي. پاڻ هر ماتاميء جيان پنهنجي وقت جي امام کي سندن جد جو پرسو ڏيندي ۽ سندن ظهور جي دعا ڪندي بحضور امام زمانه عرض ڪن ٿا ته آء راڻا راحت ڌاڄ ڌرتيء جا ڌڻي، سڪن ٿيون سهاڳڻيون سوڍا تنهنجي سٿ، مون تان لاهه م هٿ، ڪامل ڌڻي ڪاڪ جا. سختي شهادت جي. سختي شهادت جي نسورو ئي ناز. رند پروڙن راز. قضيي ڪربلا جو.